پادىشاھلىق ھەققىدە قىسسە ناملىق ئەسەرگە قارىساق، دانىشمەنلەر ناھايىتى كۆپ. شۇنداقمۇ؟ جۇگو كۇڭمىڭ دەيمىز، جۇگو قادى دەيمىز، سىمايى، لۇسۇ، جوۋيۈ، گوجا، شۈنيۇ، شۈشۈ، پاڭپۇڭ، كارامەتچىق. ئەمدى بۇلارغۇ تېخى بىرىنچى قول ئاتالغانلارغۇ. بىرىنچى قول ئاتالمىغان، ھەر بىرسىنىڭ قېشىدا تېخى بىز ئىسمىنى ئۇقمايدىغان، ساۋساۋنىڭ قېشىدىمۇ، سۇنچياۋنىڭ قېشىدا نۇرغۇن دانىشمەنلەر بار. نۇرغۇن ياخشى تەدبىرلەرنى كۆرسىتەلەيدۇ. ئۇنداق نېمە ئۈچۈن بۇلارنىڭ ئىچىدە پەقەت شۇ ساناقلىق بىر قىسىم كىشىلەرلا بىرىنچى قول باش مۇشاۋىر ياكى باش ۋەزىر بولىدۇ؟ قالغانلىرى ئەتىۋارلانمايدۇ. ئۇلارمۇ تەدبىرگە باي تۇرسا. زادى نېمىشقا؟ بۇنىڭ قىزىقىدىغانلار مېنى گۇەنجۇ قويۇڭلار، ئەمەلىي مىسال بىلەن بىر تەھلىل قىلايلى. بۇنى گۇەنجۇ قىلىپ، بىردەم ياخشى يۈرەك ئۆتۈپ، داۋامىنى ئاڭلاڭلار. ئەمدى بۇ يەردىكى مۇشاۋىرلارنىڭ ھەممىسى تەدبىر كۆرسىتەلەيدۇ، بۇ دانىشمەنلەرنىڭ ھەممىسى. لېكىن بۇ يەردە مۇھىم بولغىنى، تەدبىردىن مۇھىم بولغىنى كەسكىن قارار چىقىرىش. مەسىلەن، ئەمدى مەن بۇنىڭغا بىر مىسال ئېلىپ بېرەي، ھە. سىز ھازىر بىر ئۆي ئالماقچى، يېڭىدىن بىر شاۋچىدا يېڭى سېلىنغان يەردىن بىر ئۆي ئالماقچى بولدۇڭلار. ئەمدى بۇ يەردە بۇ ئۆي دېگەن يەنى بىرەر 2 مىڭ كوينىڭ يا بىر 5-10 مىڭ كوينىڭ ئىشى ئەمەس، نەچچە يۈز مىڭ، ھەتتا بىرەر مىليوننىڭ ئىشى. شۇنىڭ ئۈچۈن بۇنى بامەسلىھەت قىلىمىز. خىزمەتداشلارغا، ئۇرۇق-تۇغقانلارغا، دوست-يارەنلەرگە، شۇنداقمۇ؟ ئەمدى بۇلار بۇنى ئاڭلىغاندىن كېيىن بىزگە ناھايىتى ياخشى، كۆڭلىمىزگە كۆيۈنۈپ تۇرۇپ ياخشى مەسلىھەتلەرنى بېرىدۇ. مەسىلەن، نېمە دەيدۇ؟ پالان يەرگە يېڭى سالغان شاۋچۇكەن، ئۇ بۇ، مەن نەچچە يەرگە بېرىپ كۆردۈم، مۇشۇ يەرگە يارىدى دېگەندىن كېيىن، ۋاي، لېكىن بىرىنچى قەۋەتنى ھەرگىز ئالماڭ دەيدۇ. ئەڭ ئۈستىنىمۇ ئالماڭ، گاۋسۇڭنىڭ تازا ياخشى بولمايدۇ، دەپ ھەر خىل گەپلەرنى كۆرسىتىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئۆي مەكتەپ رايونى قانداقكەن، يېقىنكەن، كېيىنچە مەكتەپ سېلىنامدىكەن، دوختۇرخانا قانداقكەن، ئۇ دوختۇرخانا دېگەن مۇھىم، ئۆي دېگەن بىر ئادەم ئاغرىپ قالماي دېگىلى بولمايدۇ. ھە. قاتناش دىتىغا يېقىنمىكەن، دىتى BRTغا يېقىنمىكەن؟ ۋە ياكى ئاپتوبۇس بېكىتى بولسۇن بارمىكەن يا كېيىنچە ئەكېلەمدىكەن؟ تاللا بازىرى، چوڭ سودا سارايلار بارمىكەن، شۇنىڭغا يا يېقىنمىكەن؟ ئەمدى ما بولۇپ قالسا دېگەن، قاراڭ، كېيىن ئۆيىڭىزنىڭ باھاسىمۇ ئۆسۈپ قېلىشى مۇمكىن. سىزگىمۇ قولايلىق، ئۇ بۇ ئانداق بولسا مانداق قىلىدۇ دەيدۇ. ناھايىتى ياخشى تەكلىپلەرنى بېرىدۇ. لېكىن ھەممىسىنىڭ گېپىنىڭ ئاخىرىدا لېكىن دېگەن بىر گەپ بار. شۇنداقمۇ؟ ھەممىسى شۇ گەپنى دەپ، سىزگە ئەمدى ياخشى مەسلىھەت بېرىپ بولغاندىن كېيىن، ئەمدى لېكىن، مانا شۇ دوختۇرخانىنى كېيىنچە سالىمىز دەپ تۇرۇپ سالماي قالسا، مانا شۇ مەكتەپلەر بولماي قالسا، مانا قاتناشنى بۇ يەرگە ئەكەلمەي قالسا، ھەي، ئۇ ۋاقىتتا تەس جۇمۇ. ھەي، مانى قىلماي قالسا، ھەي، تەس جۇمۇ، لېكىن ئەمدى بار گەپنى دەپ قويدۇم، ئەمدى ئۆزىڭىز قارار چىقىرىڭ، قالغىنىغا ئەمدى پۇل سىزنىڭ، دەيدۇ. شۇنداقمۇ؟ دېمەك، ئاشۇ مۇشاۋىرلار دەۋرىگە ئاپارساقمۇ ئوخشاش بىر گەپ. شۇ ۋاقىتتىكى دانىشمەنلەرمۇ ساۋساۋغا، ليۇبېيغا، سۈنچۈەنگە ھەر خىل تەدبىرلەرنى بېرىدۇ. لېكىن بۇلارغا تەدبىر بېرىپ، ما مەن دېگەندەك ما تەدبىرنى قوللىنىلى، ناۋادا مۇشۇنداق بولماي قالسا، مېنىڭ كاللام ئېلىنسۇن، مەن كاللام بىلەن جاۋاب قىلاي دېيەلەيدىغان مۇشاۋىرلاردىن، دانىشمەنلەردىن نەچچىسى بار؟ ئايا دېگەن شۇ ساناقلىقلىرى بار. ئەمدى قالغانلىرى شۇ بىزگە بىرەر ياخشى مەسلىھەتلەرنى، ياخشى گەپلەرنى دەپ بېرەلەيدۇ، خالاس. جۇگۇلياڭ، سىمايىلارنىڭ نېمىشقا ئەڭ بەك ئەتىۋارلانغانلىقىنى ئەمدى بىلدىڭلارمۇ؟ جۇگۇلياڭ گۇەنيۈ بىلەن دوتۇكۇشۇپ، ناۋادا ساۋساۋ خۇارۇڭ يولىدىن ماڭماي قالسا، مېنىڭ كاللام ئېلىنسۇن دەپ ئىككىلىسى تىلخەت بېرىشالدى. سىمايى ساۋپىلارمۇ ناۋادا جۇگۇلياڭ چىليەنشەن تېغىدىن چىقماي قالسا، كاللام ئېلىنسۇن دېيەلدى. دېمەك، مالا ئاشۇ ئۆزىنىڭ پاسىبانلىرىغا تەدبىر كۆرسىتىشتىن سىرت قارار چىقىرىپ بېرەلەيدۇچۇ. ماشۇنداق قىلىلى، ماشۇ ئەڭ ياخشى ئىش دەپ. شۇنىڭ ئۈچۈن بۇلارنىڭ قېشىدا نۇرغۇن دانىشمەنلەر، ئاقىللار بولغىنى بىلەن، ئاشۇ باش مۇشاۋىر، تۇتۇق بېگى ياكى باش ۋەزىر بولۇپ، بىرىنچى قول بولۇپ ئىشلىتىدىغانلىرى شۇ ساناقلىقلار بولۇپ قېلىشتىكى سەۋەب مۇشۇ يەردە. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردىكى تەدبىردىنمۇ مۇھىم بولغىنى كەسكىن قارار چىقىرىش. باشقا سوئاللىرىڭلار بولۇپ قالسا، پىڭلۇنچىدا قالدۇرساڭلار، جىبوجيەندە يا كېيىنكى زوپىلاردا داۋاملىق ئورتاقلاشساق بولىدۇ. رەھمەت.